اس ٹائم اساں جناب موجود ہاں تھوہ خالصہ، گراں وادی گلور راجگان، جامع مسجد حنفیہ نے جڑے واش روم اور وضو خانہ جڑا تیار ہونا پیا، اتھے موجود ہاں۔ الحمدللہ جڑے پکے ویور انہاں پتہ سا کہ جس ٹائم اساں دعائیہ تقریب کیتی سی، آغاز کیتا سا، تو اس ٹائم بھی اپنے ویور حضرات بالخصوص پردیس وچ وسن والے، دیس وچ وسن والے واسطے او ویڈیو پیش کیتی سی۔ الحمدللہ ڈی پی سی جاری ہے۔ ابرار بھائی کیمرہ مینی کرنے تو تھوڑا جہا آخساں نیڑے آ گئے ماشاءاللہ۔ اور جناب دسو، کم خوبصورتی نال جاری آ۔ اور دوسرا ہے کہ شدید گرمی ہے، لیکن الحمدللہ ثم الحمدللہ مستری حضرات اے ساڑے نال تعاون فرمانے پے، مالی تعاون بھی فرمانے، جانی تعاون بھی، اپنا حصہ بھی شامل کرنے پے۔ اور ماشاءاللہ خوبصورتی نال کم جاری آ۔ اور ادھر ذرا ابرار بھائی تھوڑا دسو، سریا نی مضبوطی کم نی کتنی ہے۔ اور ماشاءاللہ تھلے کنکریٹ بھری، فٹا تو بعد سریا۔ اچھا۔ تے فٹ نا بیم، 2 فٹ کمپلیٹ کنکریٹ تیار ہوئی۔ تو 2 فٹ کنکریٹ جڑی ہے کمپلیٹ۔ کمپلیٹ سریا سلیب۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اس حوالے نال ایسا کیا ہمیں وہ مضبوطی کے حوالے نال تھوڑا جہا مضبوطی 10 منزلاں تک جائی سکنی ہوتی۔ 10 منزلاں تک ایسا بنانا جائی سکنے، کیونکہ اے سعودیہ وچ رہے اور اے کم کرنے رہے اور یقیناً انہاں نی گل وچ وزن بھی آ۔ اور مضبوطی بہتری ہونی، اچھی چیز ہونی، یعنی پائیدار کم ہونا۔ پائیداری جڑی ہے، وہ تھلے کنیاں چ ہی ہونی۔ اچھا، اچھا، باقی بلڈنگ نے اندر جڑا سریا، اچھا۔ ریڑھ نی ہڈی سمجھا جانا۔ کمال گل کیتی، ٹھیک ہو گیا؟ بالکل ایسا ہی ہے۔ پلر لگا بھی ہے۔ ٹھیک ہے۔ یہ بھی ہے۔ یہ پلر بھی کتنے پلر بننے؟ ایک، دو، تین اور چار؟ ہاں، یہ بننا تے پانچ، چھ، چھ۔ اچھا، چھ پلر دوستو بننے پے۔ حاجی صاحب نی گل بھی بڑا وزن آ، کیونکہ سٹارٹنگ ہی اساں جتنی مضبوطی کرساں، پھر بلا جھجک اپر اساں جتنیاں منزلاں بنانے رہن، کوئی ایشو نہیں ہونا۔ لیکن اساں بھی چلو، نارمل تے ویسے دو منزلاں ہی ہیں، چلو، آنے والے وقت ہی چلو، کہہ نہ کہہ ہو سکنا۔ اے مکمل ہوئی جاسی تقریباً دو تین دناں چ، یا اج مکمل ہوئی جاسی، کل مکمل ہوسی؟ نہیں، اج کنکریٹ ہوسی۔ اچھا۔ ایک دیہاڑا اس کی چاہیے سکنے واسطے، ٹھیک ہے۔ ترائی مارساں، پانی شانی لاساں۔ اچھا۔ پرسوں انشاءاللہ اس نے پر چنائی ہوسی۔ چنائی سٹارٹ ہو جاسی۔ مکمل کرنے تو بعد، ترائی مارنے تو بعد اس میں پلر بھرے جاسن۔ ٹھیک ہے۔ پلر جڑا بھرے جاسن، پھر اپنا بیم جڑا اس نا آخری جڑا۔ اچھا، اچھا، ٹھیک ہے۔ بھریا جاسی۔ مطلب کمے نے انشاءاللہ ٹھیک ہوسی، کمے نے کوئی اتنی ٹینشن۔ باقی ہے کہ دوستو، تھوڑا جہا ذرا بھائی جناب، الحمدللہ ثم الحمدللہ کم بڑا تیزی نال جاری آ۔ اللہ دسو نا جی، ماشاءاللہ۔ چلو مضبوطی ہونی اور سیمنٹ زیادہ استعمال کرنے پہ مضبوطی ہے۔ اور اس وچ الحمدللہ ثم الحمدللہ آخساں کہ الحمدللہ کم پراپر شروع ہوئی چکیا۔ تساں کی روز بروز اگر نہ بھی ہوئی سکے، ایک دن چھوڑی تے اپڈیٹ دینے رہساں۔ اگلی جڑی ویڈیو انشاءاللہ ایسی جڑا نال ہی اتھے گٹر وغیرہ نی کھدائی ہونی، اس نا ممکنہ راتی رنگ وغیرہ پیسن تو او ایک الگ ولاگ تساں نے سامنے پیش کرساں۔ مہیر حضرات دیس پردیس ساڑے گراں نے جتنے وسن والے یا غیر گراں نے اگر کوئی بندہ تعاون کرنا چاہنا، ساڑے نال رابطہ کری سکنے ہو۔ اللہ پاک سارے دوستاں کی سلامت رکھن، ہسنے رہو، وسنے رہو، میرا کریم مالک تساں کی اپنے حفظ و امان چ رکھن جی۔ اس دعا نال اجازت گھنساں کہ سوہنے جتھے پیر ہووے، بس اتھا ہی خیر ہووے جی۔ پاکستان زندہ باد۔